ایک حمد پاک سماعت فرمائیں۔ اے خدا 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 خدا تو بڑا مہربان اے خدا اے خدا اے خدا اے خدا اے میرے خدا شان تیری سب سے جدا ہے، میرے خدا شان تیری سب سے جدا ہے، سنا ہے اے خدا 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 تو بڑا مہربان اے خدا اے خدا اے خدا اے خدا یا رب تو میری تشنگی قلب بجھا دے، یا رب تو میری تشنگی قلب بجھا دے، یا رب تو میری تشنگی قلب بجھا دے، کوثر مجھے سرکار کے ہاتھوں سے پلا دے اے خدا اے خدا اے خدا اے خدا اے خدا اے خدا ایک حافظ قرآن کی بہت ہی ضرورت ہے، تو اس کے اوپر پڑھ رہا ہوں، یہ سماعت فرمائیں۔ اے خدا اے خدا اے خدا اے خدا اے خدا کہ مشکل ہے بڑی راہ تو آسان بنا دے، مشکل ہے بڑی راہ تو آسان بنا دے، مشکل ہے بڑی راہ تو آسان بنا دے، ہر گھر میں تو ایک حافظ قرآن بنا دے اے خدا اے خدا اے خدا اے خدا اے خدا اے خدا تو بڑا مہربان اے خدا اے خدا اے خدا اے خدا کہ تو کفر کی للکار کو میتین ملا دے، کفر کی للکار کو تو میتین ملا دے، کفر کی للکار کو تو میتین ملا دے، اسلام کے سوئے ہوئے شیروں کو جگا دے اے خدا اے خدا اے خدا اے خدا اے خدا اے خدا کہ رحمت کی صدا مجھ پہ خدا تیری نظر ہو، رحمت کی صدا مجھ پہ خدا تیری نظر ہو، رحمت کی صدا مجھ پہ خدا تیری نظر ہو، مت آئے تو بس گنبد خضرا